وحلو قال لي اني ريركي دورشده نمكي دورشده دونيي ومدسن لتكلام بس ستيت بلوغة سوق عضان ايا ومدو وحل كريني يمدى حلو قليني لو بدا دكور محل هذا حتى قاتان مدو كريني سنة تكلام انا غير نياض قوي بقى حبلي يا راي انا عايز كبوت فوضى انا سوق واحد حراي معايا مساكين ده وبدارك سوى طال الحري وحانا الدريركا إمك ما تلو كل واحد كده بقين يا ما عنده ويتو وينو بين قمر السوغان يبقى الله حري محل حمر رطبت كعرش اللي يرد جاه يريد بقى تري حمر كسو هيسوي يمي وقبل السور دوي لما إنك جرحت الساعة يعني بحس مكينة وحلو دليل محل هس توتنا وقاط انا در واحد كويت دير هركي انا در هركي وا بابا اي جر حاجه سلورن جر هركي وا او تاغن يا عادي بقى لو تاغي ان انا در هركو حي بهين لبا هبلوده انت هاوت كسوك لبا اولاده دا دير قرار سو كوستان نمنك او شلا دعوي ها قرا دغاو وريو نمنك وريو نمنك قرات دي اوي ورني هركي ولا نجا تاغي كودي بر هركن هبل هو انت ناسا لقى قرا اي ما كاينتي واي افطوبتنا مي سو كفصنا يعني نطا وحل قولي واي قاتين لو غاري بي كورتي واي قاتين marka in irantaasi de wada iyada ugu horeysa maaha inta soo xigaal bay u baahan tahay hadii cid u heelisay waadar daaro kasi inanta ay noogu heeliya wariya ilaahay uma tisiiqan habli kar haji sadan taagan rag ma haysane waxaan laana war daaradu no soo yaa war u baahan tahay waxaan la noo heeliya habla jeelka noogu jabiya ilaahay saaqiyan soo hayn dad bay isku xigtan mar hadii cadaw nagu noqdeen oo habli jiidanayaan ta inaad dad baan u baahanahay ima ka way inta afraad habli oo dhan way baroranayaan habli kar haji soo dhan waxa dhaadeen anaga dawladda Soomaaliland maxaa calanka Soomaaliland la noogu hoos xiraya la noo dilaya naasa la noogu dilaya la noogu sanaya Morris ka leeyahay wax la yar adeer ee waxna ragnaad oo reer ka sheeganaya abeen uu tiri waa ku dejiyo waxaan ma waxaad oo sidaa hadlayaad kar haji sheeganaysa sad uulba reer sheeganaysa la garanayo keeba yidi maya mid baa halkan ka arkay haa cid reerke ee garac baa tii garacna nama soo galaanaga meel allaala meel garac naga soo galo malaha war magacyadan waa la sitaa dadka tiktok ta jooga ma aha dadka garanaysaba waa wax magac feega la soo wada qaadanaya code ayo wa faasiri ka dinaadar aan hadlay marka waxa la leeyahay wariyaha adigu haddaad leedahay garac baanayo garxajis baa iska dhigaya noqon meeshii garac reerka ma noqdo ma aha ma aha garxajis reerkaaga doono heerkaaga sheegaa dheer dhammaan garxajisna uu ku fahmi qol kastoon galo iyadoo lagu haysto lagu leeyahay waxaan war maxaa tah aniga hadalkii ugu dambeeyay ku tuuray waxaan ku maado noocan asxaaq sheeganaya sidan u hadlay ee ku inaadar arrinka kalena waan ogaa anigu in maxamed oo inaadar waan ogaa arrinkan kalaad sheegayso anigu waxaan arkayay madaxweynihii madaxweynahan kasii horeeyo oo madaxa caana loogu shubayo caleema qoyan madaxa loo saarayo oo qol yar albaabada la isku xidhay oo dabadna markaas aan dareemay inuu ma aragtay baxsido oo de ma aragtay meeshii wax lagu huurinayo la uunsanayo ma garatay marka hawshii aan ku dhiibay xageebaad u fasaxday weeyaan marka waa lagu duba lagu fadhiisanayaan u taawaan oga aniga oo naaga ayaan ogahay inaan doorasho meesha ka dhacaynin afartan isaaqay hawarka qabana loo taageelaynin in dadka la baabinaya beerta la galinayaan ay nimankan garxajis ay yihiin ee reerki garxajisna dawata la taagay maalin walba inaan halka la jiidanayo meesha il ciridkan arko ilka kama soo jeedaan inaad er marka anigu ma kayaab dhamankii gacanta isku kay dhigtay reerka hablahooda buur baa la qoray اللي بحدد شو نقر إن جرايس ولا حلو تشيل كل جود لي رضا جرايس inan ba suuqa la jiro suuqa lagu dilay oo arkayseen inuu ninkii habara Sacad Muuse khadar laangari dilayay arkayseen lama waxa hareere taagnaana waxa hadee inkastoo de marka waa beeks sidaasa waa maxaa u heystay waa maxaa u xil lagu sameen jiray siyaad barre ayay inagii
أي إنه يدون إنه قصة مايا يدون ما كان عقدة ضاي السنة لما إن لا يرتك الحج تشرش كبوحان اللي هبلها لو ميدان دي منها برا ولا الحرم عرقتين وين الله برا ولا برا ورانا يسأل عن كسر مهلا لقوا هاس حرم ما أركن لكن غير كي كرحج سلورن تريم حاكا سيا يجد بقى يا بالهرطي نادر أنا ويا بناي أفرية سعاشن كي مركي تقال كي أفرية سعاشن كي لقى صور نقضي أي إنه كي تقال مني مدح ويرك كدقن وأنك كي نتقال مني أي إنت هسق في نقد إنتين أنت سكدي ليني بهاي الدورة دان أي أنا بالله قاعدن سوي لي بقى قلاني إنه مدح وينه ينصي هذا كيف ما بقى أنا دروان أوكا أنا وتحصل تانا وين تهجنا ما بقى مدوبي أسك جها إلهي لكن أنا كوحنا وجاين على رضاي طاهر يا لمركو ماشي هي ماشي وقف ما تقطع او dadku isjecel yahay oo wax kala socdaan oo aniga iga soo naaga habeen barka suuqa burcayntan sidaa u lugeeyo inamada era askarta ilaaliya sida madaxda lagu raadaa ya kiksa ku soo eega naga xidayna riyale wuxuu ahaa nin gida biirsiya bila qabyaalad baheyd dhammaan wasiirada mooyaane shaqaale hoosaad ku dhamma habara walba dhammaan tudbriga ماركاينا در الشعب كيا حبلها مارك تيم حبلوا عورة ولا أسطورة حبلها ولا دايا وعورة إيران كستا أوصو مال إل كستا هاتي نين صومالي دور دمو ميل تاغن وينو سيقارا ويراليو وهاي يدي لاهي بايني كلا حساب تاميا إما كوح لقلي لابا قاري بايني انت لقوري تمي صوك في صنايا إن انت حقي جيني يرى إن ما دينا وي سكر هاي بانو باس بي راعيانو نجاها دبي ده دي بالي لوك بالغة تشبي بحت markayna tumiy kofsana ya miyana app ku ahayn garxaj space kada wayna reer Soomaaliland horta app ku tahayaga Soomaaliland ka la saxay taala Soomaaliland ma hayn tan waa ba yaabana hayba odayga yara madaxa covid ku sitena ma garanayo xilanta u soo dayn waa nimanka maxkamad loo saar waa loo qaban waa loo oran waa wax sidan aru waa yaabana taaya hadli ba maaya warda xaar lama cuno kursi looma diloobadi waxaan nolol ma atestani inay imka wax la gaaray xilligi xisbiga wadani laga soo buuxin laha lama waxay ra kulmiyaan kanimi lama waxina kaani muuse soo dirta iyo ku hadhow xisbiga muruga ka dhaxgelinay iyo urinaya hadaanu xisbiga wadan inahay garabka iyo xaqqa waa anaga dhammaantood wax xisbigaasi waa sida wixii waxa shubi lahaa ayaa imka lagu beeraya xisbiga wadan iyo salugilni ho inta طبور تونا العزيني او هدف كلورد دي كوسو اناي كاسا حسب لي هذا يا انا غرم دي رفتا سلا و فتا طب تي رفتا بورا لك هاي ساس ساس هذا امي ساس صارك تم دي رفتا بورا و دي راس امي صارك حي قبط حسب الميكروفون بو خبصت هدانو قرب كاكا قوي وطني مينا حوكا بريني مال سويني اللي بدا تشير سوارك اني قول الله اللي تكويس ميكروفون كم الشرح اللي قلب بودي ميكروفون يكو خبصة ناس حي دافرنسا ميكروفون هلو نمو أي بلنت قرحة يا هب البالو ما حطوبة يا هب البالو قاضي يا ما أنت هو موس أضيق حما رقضة هاي سيلان يا ما حطوبة موسى روح دوني إنو كهيب ما
إنس سي إنا إنا كينو دوني إنه عبد الرحمن كعرب كل السماع على الليلة إنه إنه ما ضحوا الدبابة للدوني ياضر أج وحل الدوني موسى موسى سيلايا ما ضحوا الطوبة سيلايا إنا كين بو طوبة يا مضح إنا كين إنا كين ما ضحوا الطوبة يكعرب كل السماع على الليلة يا ما مركب ما تصبح حسن يشوف ناس الله ترني كل الله بس أنت حبرت على حبر أول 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 مسيا سيد تصبح وترنا يا ما تصبح مر سبحان الله سبحان الله يا حبرت شعري حبر أول بعاج طب يا لذي شرتي ولين شرتي دلك عنا قال فقه شباب هاي دلك هني حميس موس ولا بعد هذا اللي ندري يسكر يا شم بلاط كهر بعاين إنا كهني يا موسي عاين ياله وحيود ديدين للسود ويوم هذا إيربوت كقولين له حيل مسود إن الفريسي يقول فريق السود وين تديدين ما كنا ما كنا حشرة مركا ما أنت رجال ما لقنا حرك بحين كهني موسى يسليمان يشري ده مش عايز ما كنا حركه إيه رجال رجال ما كنا حركه نادر رجال وحامسيهن إنه جرح جس أمسيه هاي رجال ما هو حدث كده دي بريالة كييرة هو ما يعرف هو ما يا نمكني واحد دونيا إن السند وأقع عن صراحة تك ريالة وإذا هذا السند كان مسك مشي مسك قبل سندور شذا دين وقافة شغالي سبيلها إذا كنيسة الله يسكوه دين توقف حقيتها حقيبتها على دين توقفت يضع فك ينو هبلا هاي رقوة صاير الله كان سعر هبلا هاي رقوة الله إله هبار أول مركة هبار أول فسو كيدو واح حلال هدي لطمانة إيا هدي لعقل قوقل إيا هدي لخذ على الوهاية هركة عاد واح حلال يضع ودين تكبسو يورتشيتو إنا يرو هاي سوق عادتي أول بسن أول شكل أستري هاي أو قروح إلى هاي سي هذا ظاهر إنه وحويان وحويان وح واحد دين تكبر حضر مياه هاي سما هاي فسق وفسق قرقي نيا لا يمحى مش واحد قرقي نيا لا تذكره قط المانتا واحد قرقي نيا لا حتى تذكره قط المانتا سو واحد دلقي يا ما يا الله سنبرد هو يدين خير اللي بحط هيك صعب ارمائي وررت اوفر ارمائي اوفر ارمائي نوبا هنا لا بركيسي نور هذا ميو بس
سرعي سوقب سرعي سوقب سرعي غيب الخاتمة سوقب سنادر إن أنت هالك لو حلا سجى قال إيه ما يهرت أوفر أنا بالوش ده يا له مركز سعر نقطة أوفر مركب حلا هذه ساد دون تدو هذا لو ساد دون تدو هسه نجا كو أنا جا أكتر ده لو مقال لو قبعة حل ذكرى والله يقول كو حلي شيء جي إن قاركود أي برعش وقاعد فردادين بلي شيء جي بحصدين ولا تبغى أنا حلا يا مركب هذه سأبقى قيام حينت حين تيرو قلنيين بحر كاو قلنيين إلا قبل غير ماشي إسكي شوكتي وإسكي الراسة الله حلو إلو سالو بهديو بقر رسا نيكا قر حاجي سيما أنت أرن كاو دول قاضن يعني والله وحان ور الحانو أبين وصي معويسة صحيحة سنتي جيني وحتي سعر الله شاء من أبو دوس الحوثة هود من أحواه وقبرنا والله يا بالله يا أخ الله يبان كورانه والله إن أنا فرستي ما يلهي بوقيا وحي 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 أنا ما تشوفه وطن كنيو وطن الدوري ما يوانا عيبي مكا نقولها والله مرة بو اللي بحدا يوح حلي رادم كل شقة إنجلس كل حلاد behind every successful man there is a woman كان حاجة دمر وكان تينا دير دمر ماشي لا تجينا ولا لا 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 دي برتورنا دي والله دي دمر كودا قلاله لو غدحي ما انا يم حد شيغ سياد بر مركا عارف لا يم كبالين دويتا ولا سهرتا كو هسته مالين دويتا ان ان با كا يمي جيجيجا ان ان تعرضوا بها و هو يمي فنانين تا هرغيسه جوجته مدرك جوجتي لا وي كا يا عرف فنانين ما جوجتي عبد عجوم با وحن كدسا دو كلول لو غتنت ربادانتي ييدا كهر ان ان كي قري دبي با لا لا دعي دي وان ان افكو غانت غليير مش يمكن قبل بلابو ولا حبر علي بدو عيسى ولا هجر وافي ولا ويدف لا وحن ما يجا وحن رن نقو عم با ما هي ما هي ما هي لا تر هذا إني ما نكر حد سوي ذي البهانته وبهانته ما هو هسوي كلام هذا